ادي خير ته آهي اهو لٺ کي تيل ڇو ٿا هڻو؟ تو وارو سوٽ چئي ويو لٺ کي تيل هڻي رک، مهمان اچي ٿو پوء الائي ڇا ڪندو مون کي ناهي خبر. مري وياسي. هلي آ سوٽ هلي آ. پنهنجو گهر ٿي حجاب ڇو ڪندو آن تون؟ نه نه الله خير ڪندو سوٽ. او ٻوڙي. هي ته نلڪي جي ڀتيون ڀتيون مٿي نه ڪرائيندي مٿان ڪو ڇپرو هڻيس ڇانو آ ڪيڏي گرمي آ. ادا مالڪ آ پئسو هٿ اچي نه سئوٽ. سڄي زندگي ڪمائين ٿو ڇا ڪندين ڪاڏي کڻي ويندين پئسا گهر ۾ خرچ ڪر ٻچن کي سک وٺي ڏي. گهر ۾ ته اهو مائي تي خرچ ڪري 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 مان ته با ٿڪجي پيو هان. چيومانو پنهنجن مون پرڻايو ڌاري وٺي ڏنو نه آزار ۾ هان. ان ٽائيم ته سئوٽ توسان مٿو هڻون پيا بابا پنهنجي ڏاڏنگ مون وٺ پنهنجي ڏاڏنگ مون وٺ تو چيو سائين عشق ڀوت هيئي هاڻي نڀائي نه مائي سان پر پوء به مائي چڱي آ تو ۾ ڦير آ. بس وا سئوٽ موهڪارو مليم پنهنجو پاڻ تهان جهليو چاچي جهليو ابي به جهليو سڄي ڳوٺ جهليو ته پنهنجن مون پرڻج پر سائين هاڻي جيڪو ڪمائي ٿو اچان سائين کڻائي سئوٽ انهي مائي تي خرچ ٿو ٿئي. مان ڇهين مهيني وڳو نه ٿو وٺان هفتي ۾ وڳو ٿي وٺي اهي ميڪ اپ اهو خرچ کائڻ جي ته بابا توبهه ڪري وڃ اي وات بيهيس ئي نٿو. سئوٽ شهر جون مايون وٺندين ته خرچ ته ٿيندئي نه. و ٻوڙي نڪرندينء نه. هل سئوٽ اس ٿي اندر ويهه هلي تون هل. ڇا ٿيو آ ڇا؟ ڇا ٿيو آ؟ اي سئوٽ آيو آ ٿڌو پاڻي ٺاهي وٺ. ٺاهي ٿي اچان رڙيون ڇو ٿو ڪرين موها؟ رڙيون ڇو ٿو ڪرين؟ اهو کنڊ آهي ته مٺو ڪنجانس ئي. سئوٽ ويهه. عزت تنهنجي گهر ۾ ناهي. ڇا ڪيون ڀا هاڻي ڪاڏي موهڪارو ڪيون سئوٽ مان آزار ۾ هان. اچ اچ ويهه ويهه. ويهه سئوٽ ڪاڏي وڃون. اڙي بودو لائيٽ بند ڪر ڏينهن آ ڪهڙو رات آ. الائي با انهي رن جي هن چڪر ۾ بند ٿي وئي. پريشان ڪيو اٿائين بابا سائين جو قسم آ آزار ۾ آهيان انهي کان مينهن وٺان ها نه کير ته پيان ها. جنهن ڪم کان موڪليس ڪلاڪ ڇٽي سڄي هٿ سان ڏنوسين نه. ها ها مر نه. پاڻي ته گرم آ سئوٽ، هي ڇا آهي؟ اي سئوٽ کي گرم پاڻي ڏنوئي. برف وٺي ڏئي ويو هئين جو مان تنهنجي سئوٽ کي پاڻي پياريان. پوء تون چئو ته مان موهڪارو پنهنجو ڪيان وڃي برف وٺي اچان نه. ٻڌائين ٿي نه. وڃ هاڻي وڃ جان ڇڏ، مٿي ۾ سور وڌو ٿي. هي خيال ڪري ڇورو چارچي کپائي ڇڏيس ٿو. هوڏي رک. سئوٽ مان هي پاڙي ۾ دڪان آ برف وٺي اچان ڇڙا. جلدي اچ جلدي اچ. ها ابا هي سامهون آ. ادي خير ته آهي اهو لٺ کي تيل ڇو ٿا هڻو؟ تو وارو سوٽ چئي ويو لٺ کي تيل هڻي رک، مهمان اچي ٿو پوء الائي ڇا ڪندو مون کي ناهي خبر. مري وياسين. لڳي ٿو سئوٽ مون کان پلئو ڪندو جيڪو ڳوٺ ۾ وڙهيو هومانس نه اهو پلئو ڪندو. مان کي ابو روڪي به پيو ته سئوٽ جي گهر نه ويجهائي. ٻوڪارو آ منهنجو لڳي ٿو اها لٺ منهنجي پٺن تي هلندي. زال مڙس در ڏئي وٺندا ته منهنجو ڇا حشر ٿيندو. کيرا ڀڄي جان ڇڏائي مري وياسين. ادي ڀاڄائي واش روم ڪاٿي آ؟ هوڏي ٻاهر تئي ٻاهر. الله خير آ گلاس ڪري پيو. ابا. ڇٽي جان نڀاڳي مان. پاڙي ڀڄ ٿلها. ڏس ٿلهو گندڙو ڀڄي ڪيئن ٿو. اسان سئوٽ آيو آ نڀاڳي رن وري ٻڙڪيل پاڻي پيايو اٿائينس. سئوٽ آيو. برف ها هي سئوٽ ڪاڏي ويو؟ وارو ڪاوڙجي هليو ويو. ڪاوڙجي ويو؟ ڇا جي ڪان؟ الائي نڀاڳو چئي پوء لٺ ڏي مون کي، مان لٺ نه ڏنيمانس ڪاوڙجي هليو ويو. اوهيو ٿي ڌاريون رنا، پنهنجون هجن ها ته قدر ٿئي ها نه، منهنجي عزت نه ٿي ڪرين سئوٽ جي ته عزت ڪري ها نه، هاڻي لٺ سئوٽ کان مٿي آ، سئوٽ سر گهرن پي ڏيانس، مان کي کڻي ڏي لٺ، هيڏي ڪر. دل ته چئي ٿي هيئن ورائي ڪڍانء پٺاڙن ۾، سئوٽ کان لٺ مٿي آ. وڃانس، سئوٽ ڪاوڙجي ويو. ڇٽي جان مهمانن مان، وري ته مهمان نه ايندو نه منهنجي در تي. اي سئوٽ ظاهر ئي ناهي نڀاڳ. اڙي اوهيو ٿو وڃان. وو سئوٽ. اي ڇٽي جان با، لٺ جو لڳيا. آ با هي سئوٽ آ ڇا؟ اي لٺ ته کنيون ٿو اچي. باهه لڳيس با. اڙي وو سئوٽ، سئوٽ. لٺ کنيون ٿو اچي با. رن کي سئوٽ ڪر. هيٺ کنيون وڃون. وٺ. ابو ان ڀاڳي رن ظلم ڪري ڇڏيو. الائي ڪهڙي ڪم م هئي لٺ سئوٽ کي. هاڻي وڃي سڄي ڳوٺ ۾ خوار ڪندو سائين، چاچن وٽ، سڄي ڏاڏنگ وٽ. نڀاڳي رن لٺ ۾ ڇا هو ڀيڻا، سئوٽ کي ڏئي ڇڏي ها.